بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ، ابید ءِ زالبولانی وانگ ءُ زانگ ءَ ہچ چاگرد دیمروی نہ کنت۔ وہدے مئے چاگرد ءَ زالبول، چک، مات ءُ گوار وانندگ باں، آہانی چک ہم وانندہ جوڑ باں۔ ما وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ دیمروی ءِ ہاترا بے نظیر بھٹو اسکالرشپ پروگرام بندات کتگ۔ سینیٹ ءِ پیسریگیں چیئرمین صادق سنجرانی ءِ لوگ ءَ بلوچستان ءِ سیادی داروکیں سیاسی راہشونانی ارزشت داریں دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ صوبہ ءِ سیاسی ءُ چاگردی جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ خاص ءَ اثرمندیں سائنس کالج ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ ہائی کورٹ ءِ چیف جسٹس محمد ہاشم کاکڑ ہم اثرمندیں کالج ءِ چار ءُ ٹپاس ءِ واستہ سروزیر ءِ ہمراہ بوتگ۔ وائس پرنسپل ءَ آس لگگ ءِ بابت ءَ سروزیر سرپدی داتگ۔ جعفر آباد سوشل ویلفیئر ءِ کارگس غیر فعال اَنت، محکمہ ءِ آفیسر لوگ ءَ نشتگ، پگار گرگ ءَ اَنت ءُ سرکاری مراعات زورگ ءَ اَنت۔ کارگس کلرکانی واستہ یلہ اِنت، آفیسرانی غیر حاضری بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ کارگس ءِ کاراں جنجال پیش آیگ ءَ اَنت۔ کراچی ءِ دمگ سپر ہائی وے نیو سبزی منڈی ءِ نزیک ءَ سیوریج نالہ ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ بوتگ۔ تراک ءَ پد تچ ءُ تاچ بنا بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ صحبت پور ءَ ہوراں بازیں روچ گوستگ، بلے میونسپل کمیٹی ءِ نااہلی ءِ سبب ءَ شہر ءِ تہا ہور ءِ اوشتاتگیں آپ انگت کشگ نہ بوتگ اَنت۔ ہور ءِ آپ شہر ءِ جتائیں دمگاں تالان اَنت، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ بوگ ءَ اَنت۔ شہداد کوٹ ءَ ہوراں یک ماہے گوستگ، بلے یار محمد بروہی محلہ ءَ ہور ءِ آپ انگت ءَ کشگ نہ بوتگ اَنت۔ مسیت ءَ نماز ءِ واستہ روکیں مردم آپ ءِ تہا گوزاں ءُ نماز ءَ رواں۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ میونسپل کمیٹی ءِ نااہلی ءِ سبب ءَ شہر گند ءُ گسڑانی ہاگوڑ جوڑ بوتگ۔ ماشکیل ءِ مستریں قبرستان چار دیوالی نہ بوگ ءِ سبب ءَ غیر محفوظ اِنت۔ قبرستان یلہ چریں کچکانی وابجاہ جوڑ بوتگ۔ قبرانی سرا گند ءُ گسڑاں ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک ءَ پہ پاتیا وانگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ قبرستان چار دیوالی ءَ کنگ بہ بیت۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ زیر علاج کانگو وائرس ءِ نادراہ بیران بوتگ۔ اسپتال انتظامیہ ءِ ردا کوئٹہ ءَ چہ سیادی داروکیں 55 سالی نادراہ 3 روچ پیسر نادراہ جاہ ءَ آرگ بوتگ۔ زانگ بہ بیت کہ بلوچستان ءَ روکیں سال ءَ کانگو وائرس ءَ چہ بیران بوتگیں مردمانی کچ شش بوتگ۔ کشمور ءَ 20 روچ پیسر وتی سنگت ءِ دست ءَ کشگ بوتگیں کامران ملک ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ سندھ یونائیٹڈ پارٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، کامران ملک ءِ کشندہ دزگیر کنگ بہ باں۔ ڈسکہ ءَ سبزی ءِ نیاد ءَ کمی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت، دکاندار سبزی ءَ مارا گرانیں نیاد ءَ دئینت، دومی نیمگ ءَ دکاندار گوشاں کہ مارا سبزی منڈی ءَ سبزی گرانیں نیاد ءَ دئیگ باں، پمیشکا ما لاچار ایں کہ سبزیاں گرانیں نیاد ءَ بہا بکنیں۔ سینیٹ ارسا ایکٹ ءِ بدلی ءِ بابت ءَ توجہ دلاؤ نوٹس جم کنائینگ بوتگ۔ توجہ دلاؤ نوٹس پیپلز پارٹی ءِ پارلیمانی لیڈر سینیٹر شیری رحمان ءَ سینیٹ ءَ پیش کتگ۔ شیری رحمان ءَ گوشتگ، استیں ترمیم ءَ سندھ ءَ بے چینی ودی بوتگ۔ آپی گوارجنانی وزیر ارسا ایکٹ 1990 ءِ ہستیں بدلیانی بابت ءَ وضاحت بدنت۔ قانون ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پی ٹی I ءَ خیبر پختونخوا ءَ یک ہم معیاری منصوبہ جوڑ نہ کتگ۔ ایشاں یک درملکی ایجنڈا ءِ درجہ ءَ I am F ءَ نمدی نبشتہ کتگ۔ باید انت کہ ایشاں راج بگوشی کہ صوبہ ءَ ناشرکاری چوں ہلاس بیت۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءِ یک دگہ دیوان ءِ کیلنڈر شنگ کنگ بوتگ۔ ایشی ءِ تہا پاکستان ءِ نام ہوار نہ انت۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءِ دیوان 18 ستمبر ءَ بیت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ لیول معاہدہ 12 جولائی ءَ بوتگ، بلے پاکستان ءَ انگت ءَ 12 ارب ڈالر ءِ دری فنانسنگ گیپ ءِ پیلو کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔